مساء الخير عليكم، مرحبا بكم في حصتكم اليوميه اللي تجيكم من 6:30 7:30 دوكا قديمه جديده مسجله نحكيو فيها على حاجات يهموكم يهمونا دي فوا ما يهمو حتى واحد يفو بيان كون بليس نوطون دونتين. مرحبا بكم ثاني في هذه الحصه اللي راهي تري ميري اليوم ما عمرها غير بالكوارط. بون براف واش حين نحكيو لكم شوفوا في السومير كيف واش تعلموا معنا. روحوا نشوفوا قفاف تجي هذه الاختراع مع خونا صلاح الدين طبطوكي ان ميتي دو لارتيزانا بيان سور. القفف الونسيان هذه اللي كانوا الحاجات بالحايك يخديو فيهم كدا يطلعوا فيهم الخضره شويه تشوف هكذا لا باغيت خارجه ماش نشوفوهم دوكا خلاص ils ont été remplacés par les sacs en plastique et le métier tend à disparaître. صلاح الدين est parti voir الناس هذوما اللي مازالهم يخدموا فيها باش يجيب لنا احوالهم كيفاش راهم. من جهه واحده اخرى ثاني كنعاودوا نرجعوا على اهم الاحداث اللي قاستنا هذا الاسبوع هذايا منها الماراثون الماراثون تاع 24 فيفري اللي فات وبيان سور ثاني كمان على الانترناسيونال بيسكو واحد من اللي طرابلسي بان في التلفزيون تاع تونس في حصه سبيسيال اسمها كونك جاري هاوليك هذا هو بالذات طرابلسي هذاك واش نزيدو نحكيو لكم ثاني نحكي لكم على الديرنيير البوم اللي يخدم عليه دي جي سهيل هاد الايامات راح يخرج فيلمي افيك دو زيكسكلو في ليميسيون هذه راح نسمعوهم اون افون بروميير ونحكيو ثاني على لاكتيفيتي تاع لو روتاري كلوب الجيري روتاري كلوب روتاري الجيري ماشي روتاري كلوب روتاري الجيري روتاري كلوب الجيري اللي عندهم لي بولز اوفيرت هذا السبت هذا اللي راهو لاحق تو سا جوست ابخي الجينغل. مرة واحدة أخرى مرحبا بكم مساء الخير عليكم خلاص ليميسيون درناها اكسيليري زعما. مرحبا بكم مرة أخرى مرحبا بضيوفنا راهم شرفونا بحضورهم. دي جي سهيل واش راك؟ لاباس بيان صافا الحمد لله بيان لاباس صابوس الألبوم أو لاحق عن قريب عن قريب دي جي سهيل عندي لي زيفي انا وحدي. ميرسي بوكو دافوار اكسبتي نوتر انفيتاسيون اللي جبنا دو زيكسكلو معاك راح نسمعهم في الديميسيون دو زيكستري اون فا بروند ميم حنا فا بروند كو لي زيكستري بور دوني ان افون غو تاع واش راهو لاحق في الموا دو مي بروشان. اي بي ثاني عندنا جوست ا كوتي راه قاعد قدامك بيان سور نوتر دوزيام انفيتي لو ريبريزونتون دو روتاري Club Algérie, le vice-président de cette association, Walid Amran, marhaba bik. Merci. C'est un plaisir de vous recevoir. Merci d'avoir accepté notre invitation et d'être parmi nous. Vous êtes dans la vraie vie, vous êtes banquier. Oui. Vous avez le look, vous savez. Oui, non. Faut se détendre, ça y est. Non, on n'a rien à voir avec les finances. On en a besoin, mais on n'a rien à voir. C'est comme ça. Et puis, je vous présente nos chroniqueurs et chroniqueuses, les معنا اليوم l'émission. Hajar Titam, tout d'abord, واش راكي؟ لاباس الحمد لله. اليوم ما كاينش لوك بريزونطاتريس تاع جي تي. معليش بدلنا شويه. ناض الريح لا خاطر على بها. Donc encore une fois, t'as pas trouvé quoi faire, donc tu es revenu sur l'actualité de la semaine. Non, justement, il y a pas mal d'événements. Ah oui, انا شديت غير الماراثون تاع 24 février. Le grand marathon du 24 février, c'était bien. Oui. Tu es parti courir toi aussi. Je travaillais. Oui. Voilà, c'est bien. D'accord. Juste قدامك معنا صلاح الدين طبطوكي يا خويا واش راك؟ ولا بس شوف الله يهنيك. السلام عليكم مرحبا بضيوف ومشاهدي الكرام. صالح اليوم خيرت باش تروح دينا على مهنه اللي راهي في طريق الانقضاء اللي هي صنع القفف. لا خاطرك حاب تزوج راك تمعني لداركم راني نجيب القفف هذه هي على بالها درنا القفه والله بديتها لنا الماعن كذا اللي بيبلو الاخر شنو نحارب هذوك يديروا برودكسيون كمل هكذا زدنا العروسه زربيه هكذا شو كيخو انا نحارب هذوك اللي يخدموا ساشيه هكذا باش اون كروا با. اليوم شوفوا نوتر ميتي هو قفه تاع الدوم اللي كانت ما تخطيش لي فامي الجيريان. اليوم نشوفوا صنعه واحد الحرفي تاع الدوم باسكو لا ماتير تاع الدوم هذاك يقولوا لها تجي يقولوا كنا نشوفوا زمان كاع ماشي زمان مام هنا مازالت على كالكو سورتو لي بيرسون زاجي مازالهم يشوفوا يروحوا بها المارشي. شفنا واحد الحرفيين باش نتعرفوا عليها نشوفوا كيفاش يخدموها واش المشاكل تاعها. اكسير ماشي باسكو راك تسمعني راك حاب تزوج نو انا ما نقدر شيء خذ بالك تهدر باش نعاونوك نبوسي الدعوه شويه ما درت والو. لا صح خلاص اوكي داكور. الوغ دي جي سهيل grande carrière jusqu'à خلاص شغل
شوف دي جي سهيل شوف دي جي سهيل دي جي سهيل دي جي سهيل ومن بعدين لحقوا كذا دي جي نورمال دي جي سهيل كيفاش راك تعيش هاد l'explosion هذه l'explosion انت تعيط لها l'explosion mais bon pour moi c'est du travail des années de travail بالك je parie plus que les autres parce que c'est l'ancienneté ou كما يقول لك كل واحد الطريق تاعو comment il a pris pour arriver à ce qu'il est maintenant. Quand j'ai choisi de développer ce métier, être DJ, faire des mixtapes au début, coller des titres de gens. Après, je voulais produire mes propres chansons. C'est ce qui se fait à l'étranger en fait. Voilà, on mettre la production, on en est là, une petite rencontre internationale avec des artistes. Petite rencontre internationale, là, ça va, ça marche au غير هنا. Petite rencontre. عباك ستفهم كاع والله non petite rencontre. Le son du bled quand même, non, c'est pas une petite rencontre le son du bled. دوما. نحطوا فيهم لي زابو C'est vrai que القفه هذيك تلفت كلش. تلفت بوكو الحشيش ملهي ولا باخ الحشيش خبزه خارجه قرعه دوكا راك هكذا شغل الدجاج هكذا مرميه فلوس باش تشد بها لي كيلي دوكا راك شغل سبايدر مان 100 يد وهادو كاع ساشيات يقطعوا في اليد ما نحكيلكش مع لافان ديشي حاجه بعدك بون كاين اللي ريسيكليوهم بو سوجي ما عادش يتزوج شكون هاد نو زعما ديريكت ضربتو مسكين خليه علاش هكذايا مازالو صغير le lancement dans le milieu du DJing بالنسبه لك ça s'est fait vers la fin des années 90. Non, moi j'ai commencé en 92. 92, déjà. C'était en octobre. J'ai commencé par les mariages. Je le dis, je le redis, me fais chier parce que quand il dit, moi j'ai appris à faire danser, à créer de l'ambiance grâce au mariage. Non, après le DJing. Le DJing club. Voilà, le clubbing, même ça le a commencé club. de 92. Non, ça a été vers le 13-14. Après il y a eu des boîtes, des hôtels. Raïs. يا ما ترايس 93 بلوس لاكروبول يغلقوا عليك الباب تقعد تما في الماكار كانت حلوه ايامات فوالا بصح سيتي اون بيريود وين كوميم يافي de la bonne musique. Il y avait de la bonne musique, c'est vrai, parce que كانت مازال ديك la période un peu funky الاخر, il y avait du beau monde. Voilà, mais le métier lui c'était quelque chose qui était très particulier. Le DJ, ماشي زعما كيما دوكا beaucoup veulent faire DJ ويحبوا يسيو. C'est ouvert. مع l'informatique تانيك, مع tout ce qui est aussi informatique, donc ça va vite, non seulement en termes de création, de montage de mixtape, mais aussi en termes de diffusion. بكري non, شغل DJ c'est pas n'importe quoi. خدم في البوسطة واش دير DJ. Ça rapporte pas ça. C'était un métier de privilégié. كيفاش رحت مشيت privilégié, انت من لي privilégié. Je suis issu d'un quartier populaire. Je suis le seul DJ à l'époque qui était d'un quartier populaire. كيفاش باش لحقت الميتي هذا؟ à la base moi كنت نحب الموسيقى. انا خويا الله يرحمه ويسع عليه. الله يسع عليه. C'était un funky man. فاهم يسمع لي جيمس انغرام و رصقهم لي من الصغر dans la même chambre et tout. Voilà, après influence musicale وكانت la belle période aussi. Il y avait le funk طلعوا سكي دوكا راهو الار ام بي في الوسط سيتي الاولد سكول. اولد سكول فوالا حنا خلقنا بيناتهم سيتي لا بال ايبوك سيتي حنا دون دي مومون وين حكمت لنا كما نقول لك. طون ميو سيتي ديفيسيل سيتي با ايفيدون باش طلعت ميكسي سيتي شغل ماجور دو برومو شكون يخليك تميكسي طلع سواري دوكا لي جي مرحبا بك كان كيف خلاص. Ça c'est démocratisé. Voilà, ça c'est démocratisé. Démoralisé. Aussi par la même occasion. Ouais, ça te rappelle des souvenirs tout ça, toi, non, personnellement? Si, mais bon, 93-94, j'étais encore très très jeune. Donc, oui, pas grand-chose. Compte à peine des petits primaires. La musique, vous êtes fan de musique classique ou vous écoutez j'ai fait un petit peu de conservatoire. Ah, carrément. J'étais violoniste, musique classique, mais voilà, avec le boulot, le il a fallu faire un choix. Voilà.
C'est un violoniste banquier. Typiquement. Il explique بالكوردا. Non, mais typiquement le démocrate américain, tu vois. La musique, la piscine, on bat up, business deal. Le beau profil, là, le beau profil. Donc, Walid, vous êtes vice-président de l'association nationale Rotary Club Algérie, donc نائب رئيس جمعية روتاري الجزائر. راح نديروا des portes ouvertes هذا السبت هذايا 28 في سيدي فرج. فلوت الرياض اكزاكتومون علاش ديروا دي بورت اوفيرت روتاري بورتون صافا عندكم 10 سنين راكو اكتيف ونشوفوكم بلو 10 ans même oui, ça a été créé en 91 mais effectivement là l'idée c'est juste de faire connaître un petit peu plus le Rotary. Donner l'occasion des jeunes, des moins jeunes de prendre connaissance de nos activités. يتعرفوا تاني تاع les فرص المساهمة في المشاريع وفي النشاطات ديالنا. Les projets d'intérêt public, tout ce qu'on organise. Donc, حبيتوا تفتحوا البيبان تاعكم باسكو يقولوا عليكم بزاف انتم ماسونيين. Oui, c'est une organisation maçonnique, paraît-il. Alors, je vais préciser que les Lions. Ouais, c'est. Il y a toujours quelqu'un d'autre qui dit ça. Mais non, il n'y a pas. Oui, pourtant, il y a un accès à l'information. Il suffit d'aller voir sur les sites, sur l'OCHA pour voir que ça n'en est rien. Donc, je vais préciser. C'est pas une. La bob مفتوحة روتاري c'est aussi pour dire on n'a rien de maçonnique. En réalité, la bob مفتوحة كل يوم اللي حاب يجي il participe à la moindre réunion تاع un club Rotary, Rotact, etc. où يشوفوهم تاني sur le terrain en action quand ils organisent. Il y a rien de ça. Donc voilà, c'est juste certains peut-être qui ne connaissent pas, qui pensent ou qui développent cette image, mais elle n'est pas vraie. C'est la deuxième, non, c'est presque chaque année en février, mais aussi importante, c'est la troisième fois. Parce que bon, il y a Rotary bien sûr, les différents clubs le Rotary, les associations sont représentées, mais il y a des stands, 8 stands vente, expo vente. Oui. Des œuvres d'artistes. Exactement. Il y a la projection de tout ce que vous faites comme film. Il y a une conférence débat à la Omar Rassim, pas le lycée, mais le peintre. Tout à fait. Voilà. Le lycée, on aurait préféré qu'on ait dit très nombreux. Pour revoir des amis. Oui, tout à fait. Effectivement, c'est une action où l'objectif, c'est d'avoir quand même, on aura une douzaine de clubs qui seront représentés sur la trentaine qui existent en Algérie. Il y a les clubs les jeunes, il y a les clubs les moins jeunes, disons un petit peu plus les professionnels, plus installés. Non, à partir de 30 ans. Mais voilà, donc il y a ça qu'on organise. Toute la journée, les gens, ils peuvent venir se renseigner, etc. Et effectivement, il y a un des clubs qui organise également en parallèle une conférence sur Omar Rassim, qui est un grand artiste algérien, également un militant de la cause nationale. Et il y aura une conférence qui sera donnée par le docteur Ali Khouja, le fils d'ailleurs du peintre Ali Khouja également, qui va être donnée à l'Horacie à 17h. Voilà, donc pas le même endroit. Pour ceux qui ne peuvent pas venir jusqu'à l'hôtel Riyad, la journée par exemple, il y a la séance de rattrapage. On va aller sur les hauteurs d'Alger. Bon, قبل ما نمشيو la chronique تاعك sur l'actualité, حبينا نسمعوا هذا le nouveau son DJ Souheil. Est-ce qu'on peut dire que c'est un nouveau son? Je peux pas dire que c'est un nouveau son, c'est un yaourt parce que j'ai commencé ça fait 2 jours. Ça veut dire même les chanteurs, la plupart des titres sont encore en instru. Parce que ma base de travail, moi je commence une année, le compo. Je fais mes instrus, après j'adapte les gammes par rapport aux chanteurs, je choisis le feat, ou que ce soit rap, rail ou la rap. Barka de Mara, j'ai changé un petit peu de trucs. Ça a commencé à donner la routine par rapport aux autres prods. Que je vois, pour moi, c'est une opinion personnelle que واحد ما avance في حاجة أخرى copier-coller rap, rail, rap, mélodie وحدة طابع واحد. Donc j'ai cherché un truc, je crois que j'ai trouvé un bon truc. Après c'est le public qui juge.
Mais l'essentiel, c'est d'avancer, de changer un petit peu la musique, faire beaucoup de fusions. Moi ma base, c'est les fusions. Les fusions. Nous un petit extrait. T'as le travail que tu as mazal, là, c'est pas non, c'est 2 titres qui ont été faits l'année dernière, où je les ai remportés. ما خرجوش العمليه. On écoute le premier extrait sonore. نفضل لكم في لا ريجي ابعتوا. This is DJ Suhi from Algiers to Mantown. Check this out, man. Tonight we're feeling alright. We take it so high. We do it all night. Tonight we're feeling alright. We take it so high. We do it all night. DJ Souhi, très groove, très funk. De la partie vide, c'est le rappeur qui doit chanter Mazam Majaj. Celui qui a fait le refrain, c'est un Algérien. Il chante grave anglais, américain, funky, R&B. شكون هذا؟ Yaz, c'est un nouveau que j'ai découvert. Donc non seulement tu te composer, tu produisais, ou tu تحوس على les nouveaux talents. Ben oui, pourquoi pas. Parce que vous avez des grands artistes, malheureusement, les artistes mahgourin. Donc on ne donne pas la chance à des, au moins on sert à quelque chose. Déjà, pour lui, s'il a du talent, c'est bon pour nous tous. Pourquoi pas faire découvrir des artistes, des jeunes qui chantent grave, comme le Gouarga. Mais bon, le talent n'a pas de frontières, n'a pas de limite. Il se trouve partout. Il faut juste le chercher, au fait. C'est difficile. Donc un jeune qui chante bien, je crois qu'il يسمع له في الجزائر تقول له فوالا يروح يديتي يقول له غني R&B ولا غني فوالا ولا غني دي شي با دي سلو ولا غني دو جاز ولا بوب يقول له انا الراي حاجه تمشي ليه ومام الراي اللي اون شيت en ce moment. Donc c'est pour ça que قلت لك l'évolution تاع la musique algérienne. ربي يجيب ساعة الخير. الله يجيب ساعة الخير. Bon, à part quelques musiques qu'on connaît tous, la pop rock, اللي خرج جديدة Zina et compagnie, Babylone, qui a changé un petit peu le cap la musique. Les Algériens découvrent d'autres styles. Un petit peu, voilà. Mais il faut produire. Parce que le public ما يعرفش تقول له واي واي اي يغني ويشطح واي واي اي. بصح تعطي له حاجة أخرى بالك il va choisir. Donc حنا نقولوا باللي ça c'est pas de la musique راهي صح أنا معك. Il faut produire, il faut leur donner le choix aussi. Ils n'ont pas le choix. Pourquoi on ne produit pas? Je ne sais pas. Moi, je tarde pour produire, c'est normal. Parce que c'est mon budget personnel, parce que c'est des studios, c'est des cachets d'artistes, sorties nationales, internationales. Je n'ai pas de manager. Enfin, j'en avais, ça ne sert à rien. Ça n'existe pas, le manager. Donc, il faut tout faire. Et ça prend minimum 2 ans. Il faut faire bien aussi. Bah oui. Donc, production des autres, mais je ne sais pas. Donc les artistes sont responsables كما نقولوا واش صار دوكا ابوبري. Les artistes ils aimeraient bien. Par exemple Rayman ماذا بهم ما يغنيش الفارماسيان وعبس واحده اخرى. باسكو يسمعوا الطبع يسمعوا الشرقي يسمعوا الموسيقى الشرقية. Ça ils peuvent pas, ça marche. Donc même la suite, l'éditeur ou la vente وكذا تتبع له. Donc s'il y avait d'autres productions, les gens auraient بالك viré vers autre chose. كما يكون شي يدور لي كان tu vois. Oui. Peut-être que les producteurs ne veulent pas prendre de risques, Tanit. Même les producteurs. Ce qui marche pour eux, voilà. Il faudrait qu'ils prennent plus de risques. Producteur, moi je suis producteur, donc je suis éditeur. Je sors moi-même mes CD parce que je crois que c'est une étape à suivre. C'est difficile. Le CD en Algérie, c'est la même chose qu'en France et à l'étranger, c'est la crise. Il n'y a pas de vente NES au lieu de flexer, au lieu de chez les CD, tu as de flexer, tu vois. Vous êtes les clés, téléchargement illégal. Et compagnie, ça aide en aucun cas l'artiste. Avec tous les trucs, sonneries mobiles, les chansons, ça n'a pas boosté un petit peu. Oui, un petit peu, ça aide, mais. Sans plus. Pour faire un album, déjà, je sais, l'information, ça coûte cher. Studio, je parle de l'artiste qui produit son album, parolier, musicien, surtout s'il fait de l'acoustique. J'ai bien guitariste, à la fin, tu te retrouves à 30 millions là, il n'y a pas de ressources. Mais allez, je le fais pour le kiff. J'aime la musique. Ça 30 millions. باش assister à une émission, لازم يديطرولي, tu vois. Il faut voir ce côté-là.
Moi, je ne sais pas comment ça va. Ça va finir. Je suis dans une autre planète, je te dis la vérité. Je suis résident algérien. Les gens me disent que je suis نطلع نهبط نطلع mais je suis résident algérien. Je fais avec, mais je suis dans une autre planète. راسي نخدم موسيقى كيما نحب أنا. Ou c'est aux gens de juger. ما عجبهمش, c'est leur choix. Et en tous les cas, je travaille, c'est ça. On avance. On crée. Faut trouver حاجة. بالك d'ici 50 ans, ils vont comprendre les gens. Mais il faut produire, faut aider aussi les jeunes. C'est très difficile. C'est pas évident. Évident. Bon, on va revenir sur l'actualité qui a touché la semaine avant de terminer notre discussion, bien sûr. D'abord le marathon. Marathon du 24 février. كاين بزاف دي زيفينمون يعني ولا احداث ميزت هذه السمانه على الصعيد الوطني والدولي وكما قلت شوقي الماراثون اللي رانا نشوفوه اون ايماج فوالا وين خرجت احزاب المعارضه في مسيره le 24 février في شوارع العاصمه justement pour protester contre l'exploitation du gaz de schiste. على كل حال هذا الماراثون يعني جا في ذكرى باسكو هما نظموا المسيره تاعهم وفي نفس الوقت كان ماراثون اورغانيزي في لا فيل دالجي. وي اكزاكتومون. ماراثون تاع 24 فيفري. 24 février اكزاكت. كانوا هما منا هادو في لي ريال باراليل كانوا هكذايا. هاد لي زيماج نشوفوا وفي لي زاكس برينسيبو كانوا بالبندير وكذا. اكزاكتومون يافي ميم مي لامبيونس اللي دي دو كوتي لامبيونس كاينه منهم اللي كاينه. En plus, il y avait même des artisans, n'est-ce pas? Voilà. Aussi. Oui, des artisans. Voilà. En plein marathon. فوالا وين هذه؟ هذه في سينما لافريك. شو بعيد على سينما لافريك؟ وحسب المعلومات يقول لك هما كانوا ناويين وقفه كيما خلاهم الشرطه ولا يمشوا. عاودوا ولا تمشيه. ولا تمشيه. بعد ماراثون. دي بورسويت. بعد ماراثون بعد داروا ماراثون. فوالا. لو دوزيام ايفينمون ولا الحدث اخر اللي يعني ما رحتش دير ماراثون سهير. شحال عندي ما تلاقيتش به. من 88 بارتيسيبيت في ماراثون تاع 80 بيلكور كذا بكري كانت عندنا فاي سيفيك شوموناف يافي دي كورس على ليبوك واي ما دوكاش بقى قلت من الدار ما نخرجوا 16 ماتش لا خا 16 ماتش لي فان تاع 16 خرجت بكره استنى بالوالد جيتي على ادريسي على اغوستو من الشومانه بكثر بالوالد كاع ولاد بيضاء الجزائر كاع ولاد بيضاء هذوك الايام في رجليهم بصح دونك حدث اخر ميز في هذه السمانه دونك هذا الاسبوع هذايا في الموقع الالكتروني سيت جلوبال فاير باور اللي يعني صنف الجيش الوطني الشعبي الجزائري في المرتبه الثانيه في افريقيا بعد يعني ليجيبت من ناحيه تسلح. من ناحيه نعم en matière puissance militaire ou l'armement ou puissance militaire et l'armement aussi. ما كانش تقشف. non justement ما يتقشفش الكلاش ما يتقشفش كلاش يتيري ولا يعني الجيش الوطني الشعبي حتى المرتبه 27 au niveau mondial. خير من لي زالمون عباك قريت ما باش الا قريتوها ولا لا يا ان ارتيكل خير من الاسبان اوسي في slate.fr على لارمي المون داروا مع لوطون اكزرسيس خدموا سلاح بالحطب لي زالمون داروا لي فوزي داسو تاعهم حطب ما عندهم باسكو ما عندهمش سلاح خلاص لهم لي بيدجي الميمون تاعهم ما يكفوش واللي قاعد لهم راهو اون بان دونك فوالا الالمان دونك حنا رانا خير من الالمان وين الالمان وين محطوطه في هذا لو سيت هذا الالمان خير منا اي با تو فوا سي ان سيت مونسونجي لا الالمان خير منا مي العربيه السعوديه كدابين نورمالمون شوف نورمالمون مصر بريمير بوزيسيون الجزائر دوزيام بوزيسيون الالمان 27 نورمالمون داكور افريقيا هكذا مصر هي الاولى في افريقيا نعم على المستوى الافريقي ان توكا سيت كلاسمون تاع 126 بيي اللي يعتمد على 50 مؤشر من بينهم لو نيفو ايكونوميك دو بيي لو بوتونسيال ميليتير اي اوسي لو نيفو دانفراستركتور لهذا للجيش فوالا دونك نروحوا من الجزائر نروحوا لهذه الخطره لامريكا avec une nouvelle législation. Alors, fumer du cannabis est désormais légal à Washington. Donc, déposer demande de visa.
Ah bon? Ah oui. Donc, Ah oui. non, Ah oui, ah oui. Dans Ah le oui. بعد نروح للمروك c'est vrai. لا لا خويا لا لا C'est une législation. بعد عليكم كاع روح روح نحن طبيب نقول له يعطيني سيرتيفيكا في واشنطن صافا واشنطن داكور دونك هاد لا ليجيسلاسيون ولا هاد القانون يسمح لهم يعني يتكيفوا كنابيس لكن ما يسمح لهمش باش يبيعوه. با وي سي لوجيك. فوالا دونك على هذه اللي داروا الشعار تاع هاد لا ليجيسلاسيون فومي à la maison cultivé à la maison يعني وكاين عندك دروا تغرس اه وي مشيت في المحبس والله صعيبه لازم لها لومبا هكذا وي صعيبه دونك على هذه اللي كانوا دي في لا كاليفورني كاين يونيفرسيتي ان كاليفورنيا يونيفرسيتي تاع واسمو تاع لا بلانطاسيون دو ماري جان الدعم الفلاحي مشي كاين لا دعم فلاحي يمشي شوف 2 ans تدي ماستر في الغريس دونك على هذه كاين ميم دي كونسيرفاتور تاع الكونغرس لا كاليفورني شريك شوفوا الى يخدموا الخفف مشكيت ندو حنا معنا نديروا خفه نديروا oui c'est un bon investissement c'est vrai مليحه bonne idée دونك كاين دي كونسيرفاتور تاع الكونغرس الامريكي اللي يعني راهم يعارضوا هاد لا لوا يحبوا ينحيوها على كل حال ولكن هاد لا لوا يعني كان اترافير ان ريفيراندوم ولا استفتاء اللي فوت عليه الشعب بنسبه 51%. صح بور ليتا دو واشنطن. Pour l'État de Washington, c'est tout. Parce que il y a des États où c'est permis, des États où c'est interdit. Oui, exactement. واشنطن اي بلاد ديجا. واشنطن اي بلاد. Oui, c'est bon. بلاد. C'est vrai. لا مي نساو بلي الامريكان هي بزاف 52 بلاد. تيماجين الامريكان كاع كنابيس. تعباك وشنو يجيو كاع يسكنوا هنا روحوا كاع يسكنوا ليه. الدخان. شايف بلان شفت القمره. دونك من امريكا نعاودوا للبلدان المغرب العربي دونك في قناه الحوار التونسيه قناه تلفزيونيه في برنامج اسمه لمن يجرؤ فقط من جابوا ضيف يعني اللي يرمز ولا اللي يفكر التونسيين بالنظام السياسي السابق اللي هو هذا السلطه وفي العائله الحاكمه تخرج بتهمه تدليس اوراق سياره وانا خديت عدم سماع الدعوه عدم سماع الدعوه روحت على روحي سبحان الله يعني يلزمني يكون مجرم كاينك جيست تهمه حرق ضوء هي تهمه تزوير وقت اللي يشكي بيك يجيب 4 شهود ال4 شهود يقولوا مش هذا تقنيش على خاطر مش كيما الفلوس المسروقه ولا السهله ولا المستحوذ عليها ولا المختلسه كما تقول انت زيد مش كيما فلوس واحد عارق عليها وكذا على فكره انتر بارونتيز هي تونس كله اللي ترابلسيه شنو معناها كلها ترابلسيه ولا تونس شنو معناها تونس فرحان انا عائلتي كبرت التونس كله ولات عائلتي كلها تسرق اليوم راه ما عادش ثم حشمه كلها هكا اي كلها تسرق بالنسبه لي انا الثوره التونسيه جيت في وقتها ولو انه الرئيس بن علي كل ما نحكي معاه يقول لي جيت في وقتها حتى وهي دخلت للحبس ايش اقول لك وتمرمت انا حسب قرايتي وثقافتي واللي تعلمته كل شيء والله العظيم وحسب البرامج اللي نمشي به في حياتي انا ضد كل واحد راهو حتى كل واحد يشد ما يروحش ما يحبش يسيب كل واحد هنا نخرجوه ولا لما انا بالكلاب في فوالا سيف طرابلسي وليد خو ليلى طرابلسي وي زوجة الرئيس السابق التونسي فوالا دونك الهدف زين العابدين فوالا زين العابدين بن علي دونك الهدف باللي ما كانتش حفافه الحصه هذه ويعاود تبدلهم كامل عاود تبدلهم كامل وي دوسيات كامل اكزاكتومون قال لهم بعد صياغتها كي راحوا للسعوديه باسكو ما كانش عندها دراهم فوالا اكزاكت دونك الهدف من وراء يعني كي جابوه لهذا البرنامج هو يعني من باب تقديم الاعتذار للشعب التونسي يعني نظرا للخسائر اللي دارته هذه العائله عائله طرابلسي فوالا لكنه ما كانش اعتذار يعني مباشر دونك هذا الشيء هذايا اللي اثار موجه غضب في مواقع التواصل الاجتماعي فلي انترنوت اون كريتيكي سون باساج با بارابور لو ديبا اللي كان في ليميسيون مي يعني بالنسبه ليهم عاودوا جابوا خطوه للور فوالا افونساو لاريير هما ثاني افونساو لاريير بعثنا لهم لي ريسيفور تاعنا الوغ كو قال لك هي يعني قلبوا لا باج كي راح يعني بالعلي دونك قال لك نورمالمون il l'invite pas. L'émission elle a fait 70% de taux d'audience. De taux d'audience. Le jour de sa diffusion. Oui. 70%.
de taux d'audience. Et non. حبوا يكرهوا, l'émission a été réussie. Voilà. Mouaïs Bengharbia, qui est Exact. producteur et animateur, c'est le gros succès. Même fait France à la 70% de taux d'audience Ah, sur le c'est même énorme. salaire. Exactement, oui. Ça arrive pas. سي دي سي الشارع التونسي سي نورمال. لا هو جاب سي لا بروميير فوا كون في تيمواني وي دور اعلامي واحد من هكذا واحد من التونسية. هذوما وي اكزاكت طرابلسي ميم الا ما عنده حتى بوفوار بوليتيك على ليبوك مي سي لا بروميير فوا كاين تيمونياج Voilà, exactement. نكملوا بالجزائر avec une étude sur le taux d'épargne nationale الدراسة اللي قامت بها اتونسيون او شيفر D'accord. Le site d'information Investopedia اللي صنف الجزائر في المرتبة الثالثة على المستوى البلدان العربية. Bon, bien sûr, par rapport au PIB, le produit intérieur brut, وين قطر عندهم le PIB ديالهم 57,63%. Après الكويت 55,05%. من بعد حنايا الجزائر في المرتبة الثالثة 54,31%. اضطروا ينطحوه كما رانا نشوفوا الصورة Voilà, اضطروا ينطحوه. Donc avec تنيت réserve. نساوك الانفوغرافي تاع الكتاب على معليش معليش خرجوا غير لي بي معليش شابين لي بيي كوميم. تصويره لا نحب نمسهم ما نحبش نشوفهم Plutôt les مسهم voilà. Donc réserve de change تاع 192 milliards de dollars. Donc mais كاين قال لك كاين كاين مازال au banquier في سلم حق 3 سنين. نعم حق 3 سنين حق 3 سنين. d'accord. Mais avec la chute du prix du Voilà, pétrole, donc forcément, on a commencé à ponctionner منهم. À devenir 1 an et demi بالك. Parce que طاح البترول mais les prix تاعك تاع les matières premières ولا اخرى augmentent. Espérons que non. Ah, c'est un banquier qui espère, ça fait plaisir. Donc voilà. Voilà pour l'actualité تاع هذا الاسبوع هذا. شكرا لك هاجر تيتام. نعاودوا نرجعوا للحصه تاعنا puisque on est avec le Rotary qui a fêté le 23 février dernier. C'est 100 ans. C'est 110 ans. Je veux dire 110 ans. Oui. 110 ans. 110 ans. Oui, le Rotary, c'est 110 ans au niveau mondial, je veux dire. Hein, depuis sa création, 110 ans. واحد عاش حضر ومازال دوكا. Pas à ma connaissance. Non, mais par contre, parmi les Algériens, il y avait Lahmo Wahed qui est décédé tout récemment, mais qui était membre depuis les années 60. Puis ça a existé et puis ça a été dissous et recréé en 91. Donc, voilà. Aujourd'hui, le Rotary Algérie, est-ce qu'il est lié au Rotary international ou là il est indépendant ou là, comment ça se passe? Comment c'est organisé? Parce que Rotary Club, le truc, le acte. Tout à fait, tout à fait. C'est très compliqué. Ok, on va essayer de simplifier. Oui, ça serait donc, bien. il y a 3 types de clubs. Les Rotary, qui sont ouverts à tout le monde. Les Rotaract, qui sont ouverts aux jeunes de 18 à 30 ans. D'accord. Les Inner Wheel, qui sont ouverts aux femmes qui veulent avoir des clubs uniquement féminins. Les Inner Wheel. Inner Wheel, oui. C'était anciennement les femmes, les filles de Rotary. علاش Inner Wheel, ma femme? Pourquoi? C'est un nom propre, Inner Wheel? Non, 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 c'est à l'intérieur de la roue du Rotary. Bon, c'est Inner Wheel. Inner Wheel. Yeah. Mais bon, c'est la roue qui fait fonctionner l'autre roue, donc voilà. Exactement. Et donc, il y a les 3 types de clubs. Et ces clubs-là sont autonomes, indépendants dans leur fonctionnement au quotidien, c'est-à-dire qu'au Mali, ils choisissent leurs membres, ils organisent leurs actions, ils se réunissent le jour qu'ils veulent, etc., les différentes villes. Après, ce qu'on gagne, c'est que le Rotary, c'est une organisation quand même internationale, où on a un réseau très important donc. Nous au niveau du Maghreb, les Tunisiens, les Marocains. D'ailleurs, annuellement, il y a des événements qui sont organisés où on se regroupe tous dans l'un des 3 pays. Et en même temps, c'est qu'on a des actions d'envergure importantes qui demandent des financements significatifs ou l'importation de matériel, etc. Il y a de la coopération entre des clubs algériens et des clubs étrangers qui contribuent donc au financement de ces actions.
كيفاش جوزات الروتاري انترناسيونال اسكو كاين امور يكزيجيو عليكم يشرطوها عليكم؟ Il y a, comme dans toutes les organisations, des statuts, un règlement intérieur, etc. Mais le Rotary en Algérie est représenté par l'Association nationale Rotary Club d'Algérie, qui dépend donc de la loi de 2012. Les associations, loi algérienne, donc on fonctionne dans ce cadre-là. Et par contre, de toute façon, le règlement du Rotary, l'une des premières règles, c'est le respect des lois nationales. Donc voilà, il y a de la coopération, mais on n'exige rien des clubs en particulier. Rien de spécial, c'est une association comme une autre. Concernant les critères pour adhérer à Rotary, parce que oui. On a l'impression qu'il faut choquer les images là, il faut شغل طبقة ماشي طبقة شوية بعيدة عن الكدح طبقة بعيدة عن الكدح ماشي ولا برك C'est peut-être une image. Après, ça, qu'il y a une des membres, ils participent parce que le Rotary, quand même, ça demande d'un investissement personnel en temps, mais même financier. Hein, où on contribue beaucoup, il y a les cotisations, les contributions à les membres financent quand même des actions. Mais j'ai rejoint il y a 7 ans. J'étais étudiant, donc le Rotaract. Au contraire, c'est très ouvert. On peut... Au bout de 2 ans, j'ai été président d'un club. Donc, ce n'est pas quelque chose de compliqué, au contraire. Et c'est une très bonne expérience. Anna, je le conseille aux jeunes parce que ça permet de se former, gérer une équipe, monter une action, monter un projet, gérer un budget. Tout ça, c'est des compétences qu'on peut avoir pour la vie future, professionnelle, etc. L'intérêt, c'est qu'effectivement, il y a des gens qui sont à l'aise, qui aident, ou des gens qui sont des professionnels expérimentés, qui contribuent par leur expérience, qui nous forment. Il y a beaucoup de formations pour les jeunes au sein du Rotary. Donc voilà, c'est un mix de tout. Le Rotary est destiné à être quand même représentatif de la société. Donc par exemple, on a des objectifs dans un club. Une profession ne peut pas être représentée à plus de 10% des effectifs. Donc tu as des pharmaciens, des avocats, des médecins, des juristes, des commerçants, etc. etc. Le Rotary, les actions تاع الروتاري ماشي كيما les actions تاع جمعيات واحد اخرين اللي موالفين نشوفوهم تاع دار العجازه والاخر سي des actions forage de puits dans des zones اللي يسحقوا الماء فيلاجات بعاد الاخر تحفروا لهم دي puits تاع الماء des actions il y a l'action polio plus. Oui. Ça fait 30 ans que c'est un projet qui a été lancé à 30 ans, qui marche jusqu'à présent, qui vise à éradiquer la poliomyélite. Tout à fait. Donc c'est quand même de gros chantiers que vous attaquez, comme Thomas. ما تديروش حاجات صغار, mais en même temps ما نسمعوش باش راكو ديروا. علاش؟ En fait, c'est un petit peu l'intérêt de l'organisation اللي هضرنا عليها من قبل. كاين les clubs donc qui organisent régulièrement de petites actions. Faire du reboisement, organiser des événements, livrer des chaises roulantes pour des familles défavorisées ayant une personne en situation de handicap. Tout ça, si, on le fait régulièrement. C'est vrai, on ne médiatise pas beaucoup. Il faut savoir que les actions sont faites par les clubs. Qui sont peu nombreux, hein, qui sont une dizaine, une vingtaine de membres, certains sont une cinquantaine de membres, mais donc il n'y a pas forcément les moyens de médiatiser beaucoup nos activités. Cet événement de portes ouvertes vise d'ailleurs à faire connaître nos actions. Et par contre, pour ce qui est des grandes actions, c'est l'avantage du fait d'avoir une organisation aussi importante. Voilà. Le Rotary, c'est 1 200 000 membres dans le monde. Et par exemple, Polio Plus, c'est depuis 30 ans, c'est des partenariats avec des gens comme Bill et Melinda Gates qui financent également. Et c'est depuis 30 ans, donc on a quand même réussi, hein, le Rotary, ses partenaires, etc., ont réussi à réduire la poliomyélite de 99%. Aujourd'hui, il y a 3 pays qui sont très touchés par l'épidémie. Et l'objectif, c'est d'ici 2020 maximum, il y a une éradication. Donc c'est la force d'une organisation qui existe partout. C'est également l'occasion de faire coopérer des gens de différents pays. Voilà. Voilà, donc le Rotary, c'est un réseau bien tissé.
également. فوالا كيما القفف اللي راح نشوفوا Bonne transition. ترانزيسيون واعر شوقي ترانزيسيون جوستومون شوقي كيما قلت توجور مازال نبو مرده شوقي طولنا فيها شويه مليحه الحمد لله. غير هنا قبل ما نبدا لازم نشكر واحد السيد اللي اسمه محمد شارف رئيس الجمعيه الثقافيه تاع إسرب وستان سانديكاليست في لو جي سي الاتحاد الوطني للتجار والحرفيين لو جي سي دوزا نشكره بزاف لانه هو اللي عاوننا شوقي باش دارنا دي كونتاكت مع حرفيين تاع المنطقه ما تحبي تزوج ودير حانوت معليش باسكو حنا لوبجيكتيف تاعنا سي نلحقوا لارتيزون ولوي ماشي خاطش كاين دي ريفوندور ولا دي فوندور يجيبوا مع الارتيزون يبيعوا قال لك انا ارتيزون حنا لا اون ايسي باش نلحقوا لا سورس. اليوم نشوفوا حرفه تاع قفه الدوم شوقي علاش الدوم باسكو سي لا ماتيير اللي يخدموا بها القفه ماشي غير القفه هي القفه الحصاير التباق كلش بزاف امور يستعملها الانسان في يومياته. دوكا راهي تروح شويه حبينا باش نعرفوكم هذه الصنعه شفنا الحرفي محمد عمي محمد الحر اللي عرفنا بالميتي تاعو بدون اطاله. نشوفوا ريبورتاج. اليوم اخترنا نعرفوكم بصنعة قفة الدوم اللي كانت ما تخطيش الجزائري في يومياته ولهذا زرنا عمي محمد الحر باش يحكي لنا على حرفة أجداده. تاع جدودنا منها قلت لك انا جدي وبابا شفيت لهم يخدموا هذه الخدمه قلت لك انا بابا وجدي ما خدم حتى نهار عند كما نقولوا الكولون عايشين بهذا المعيشه هذيك. انا كما نقولوا زيد في 44 كنت حبني 6 سنين نخدمها تعلم هذا كنت كتعود اللي هو غدوات تعلمها والباقي هذاك نخدموا حتى كما نقولوا الثوره كاع عايشين بها في سورتو في السلفو كما نقولوا في 62 كان ما كاش هذه الخدمه كاع ما كاش الناس كاع عايشين بالقفه حتى كما نقولوا جيت السبعينات باه بدات تنقص شويه. تخدم شوف كما نقولوا هذا الشبريكات هكذا تخدم القفه هكذا تخدم كما نقولوا احنا نطبق كما ماشي كما هذوك مدورين بالديس هذاك يديروا غير بالديس وهذا باه يغطوا من الفوق. تخدم الحصايه. غزو البلاستيك الحياة الجزائري نسات في ثقافة استعمال قفة الدوم اللي تستخدم مواد طبيعية وتقليدية 100%. القفة كما نقولوا سطرة ثاني ما تمشي تقول تقطع لي انا عييت نمشي يعطيك صافيات العقلانات تقطع لك في الطريق وتحيا. هذا الدوم ينوض في الغابة عادي كي يلحق الصيف كما نقولوا ماد جوية او تقلعها تقلعوا خضر كنا نروحوا حتى البوزقزه. انا رحت حتى البوزقزه باه نقلع عندهم مثلا ابي تجيبوها من بوزقزه غير لهنا مي دوك كي تروح البوزقزه ما تلقاش الدوم. كاين الناس اللي يجيبوا سبيسيال يجيب لك مثلا الزرير ب 140 الف هذه قفه تشد لك 5 سنين والصاشيه تشد لك نص ساعه وكاين في طريق اللوحوه وذوك وين طالع تشوف هي انت ماشي تشوف الصاشيات هذه البيئه مش مليحه. عمي محمد يصر على مواصله حرفه ابائه واجداده رغم المشاكل وغياب جيل جديد من الحرفيين. ولاو على الربح السريع ما كاينش اللي يحوس على الحاجات تاع التقاليد ولا ثقافه ولا نقصت الا القليل. شفتوا في الجزائر مازال الانسان كاين اللي يقف عنده 20 سنه ويقضي بها ويجوا المرش في بدو هذوك صحاب الجزائريين عقلهم كاع يجيب القفه. مثلا لو كان دعمنا وزاره السياحه تشري علينا ماشي كان مثلا تشري عليك السلعه هاك انت كي تلقى سلعتك تلقى وين تبيعها. ووزاره البيئه هذاك اللي راهي تخسر على بالك ملايير تالفه هاو تنحي هذا المشكل نتاع الصاشيات ونتاع هذا يبقى كل واحد الانسان يطيق يشري قفه باه يقدم. نجيبوا خضار ويبس غير يبس ولا ابيض ومن بعد تحمي الماء غير ولا يولي يغلي تجيب الشمه خدوم وتكمسو كما نقولوا فيه شطيط تزيد الزواق الشمخو الاحمر وحده ما يتخلطش ومن بعد تضفر لهم كما نقولوا هكذا بيضاء في كاع هذيك مركتو هكذا ومن بعد تزيد الزواق. على الجزائريين العودة لتقاليدهم باستعمال الدوم في يومياتهم حتى يحافظوا على هويتهم وصحتهم ونظافة بيئتهم.
كانت هذه حرفه يدير من الحصيره يدير من الحصيره يخدم كل الامور اللي مخدومه بالدوم اللي كان الانسان يستعملها زمان حصيره سواء تاع الصلاه سواء تاع اللي يقعدوا عليها سواء القفا اللي يقدروا بها سواء الطبق كما قلنا هو تاع المرات تديها عروسه امور بزاف اللي كانت لا فامي الجيريا العائله الجزائريه بصفه عامه تستعملها دون سون طون دوك انا نشوفوا بعض شيوخ تاعنا يقضيو بالقفا مي مالوريزمون نقصت اللي تغلب عليها الساشي كونكورونس على البلاستيك ابري ما شفنا السله هكذا لا كونكورونس على البلاستيك اللي راهي كلاتنا بزاف وضر البيئه تاعنا ما نعاودوش نهضروا على المشاكل اللي يعانيوا منها كاع الحرفيين كان ربما اقتراح برك كان نقدروا نمدوه للسلطات كما وزاره السياحه ولا وزاره الصناعه التقليديه ولا تاع البيئه بوركوا نو با سيني دي كونفونسيون ما بين قال كيما شفنا لا دنيير فوا تاع السله تاع الخبز زعما مع لي بولونجي اوليو يدير سله تاع بلاستيك هذيك يوبليجيو باش يشري سله بروزي سي مليحه نون سولمون مليحه التقاليد صافي بارتي التقاليد تاعنا ومليحه لصحه الانسان لا ميم شوز القفه علاش داير كاين مبادرات محاولات باش يديروا بعض لي زيبر مارشي باش يديروا زعما اون جورني سون ساشي ولاو حبوا يديروا تاع الكارطون تاع الكارت فوالا تاع لي بابي فوالا ربما اقتراح كيما هذا لو كان وزاره المعنيه هما يوبليجيو الناس باش مش يوبليجيو الناس يصيروا دي كونفونسيون بور انستوري هاد لا كولتور تعاود تولي هي كيما قلت هي ثقافه سي اون كولتور اون بوليتيك كي فودري انطامي اون بوليتيك ناسيونال كاين واحد يحكي لي او ريسبونسابل حكى لي راح رواندا حلوا الفاليزه تاعو حلوا ساشيات عباك حنا كي نجوا رايحين شغل وي دائما عندك حاجه ما لقيتش فاش تحطها تدويها في ساشي وترمي بلي حاشاكم صباط كذا اي بان كي فيريفياو جوست في سكانر شافوا حلوه نحى الساشي رماه ما يدخلش الساشي لرواندا ما كاش حبسه رواندا حاجه واحده اخرى كنذكرنا بها عمي محمد حنا داخله في طبايعنا كيوقفوا السطر تانيت كي تشري حاجه تكون مستوره ما تشهيش لي واحد ما عندوش يشوف واش شريت ولا الامور عاجين تاع الحومه مش طلع عليهم ما شفتوش شموا الريحه ان شاء الله الحرفيين هذو يكون عندهم تدعيم في المستقبل نطالب في السلطات المعنيه باش ان شاء الله عاودوا نرجعوا طالب دوك يعيطوا تروح دير ماراطون تاع ثاني ما قعدلكش بزاف شكرا لك ميرسي بوكو صلاح الدين طبطوكي نزيدوا نضربوا طلع على اعمال ضيفنا تيجي سهيل بيتيت كومبي تحب ديروها في القفا ديروها في القفا ديروها ماشي مشكل يا با سوسي الجاكيت الجايه بوركوا با Ouais, c'est pourquoi pas bonne idée. Il faut juste la creuser هذا ما كان كيما القفا داير هاي نضربوا طلع على اون بتيت كومبي تاع لي كليب لي ترافو كو تو ا في اون بتيت كومبي on va voir ça en image ونعاودوا نرجعوا Direct du bled sur Canal Algérie, gladiateur. دي جي سهيل بلال الصغير ايوا فيفا الجيري Algérie, Maroc, Tunisie, aïe, Alger, Marseille, le son du bled. Le son du bled. La classe. DJ Souhil. كريم الغوا صافي بليزير خويا ايوا يا وراني نخمم على الفيزا جاه ربي حل الكونسيلا باسبور كاين ايوا الهداله اللي نبغيها ما تسكنش هنا فوالا سيتي ا بو بري بتيت كومبيل تاع الخدمه تاع دي جي سهيل on sent l'évolution تاعك par rapport aux différents styles et puis on sent de la touche son du bled
اسم صون دو بلاد صح مشى عليك انت صح اون سون هذيك لا توش تاع لو سون الجيريان كوا ديغيير ميم سي سي يا دو ميكس يا الاخر مي اون سون هذاك لا بريزونس دو سون بلاد لا باز سي لا فيزيون دو توت les musiques algériennes. ماشي غير فوالا ماشي غير راي كاين شويه شعبي كاين شويه que j'avais fait ça il y avait rien Bifiva. Je voulais me différencier un petit peu pour le montrer bon bah c'est quelque chose de bien برك انا ماشي غاي وراب ولا il y avait du chaoui il y avait du c'est ça شويه شعبي شويه شعوي c'était ça le son du bled شويه الجيري كيف منين هاد ليدي هذه تاع faire ce type de mix comment c'est venu والله مانيش خلاص هكذا انا في روحي ديجا كون جو في كيك شوز جيم بيان جو سوي تري بيرفكسيوني صامت ديجا اللي يخدم معايا الجميل اللي يخدم معايا يكره حياته جانسيست بور افوار لو ميور دو ميور ودي فوا نكثر بيان سور سي نورمال مي على فان اريفي ان تروك لا كيسيون اي بوزي تاعي باش تلحق لهذاك لهذاك الشيء هذاك نزيدو نسمعوا لو دوزيام اكستري اكسكلو عندنا هنايا باسكو مازال ما خرجتش كاع يتيك تجيبونا غير لينا اون فا بروفيتي سي بليزير هاي لا ريجي ابعد شباب هذا المورسو خويا شباب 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 سالم شاوي كي شونطي سي اوس شاوي اوس شاوي فوالا سي دو اوس شاوي لي بارول سي بيورمون شاوي هذا ما خرجتوش مازال هذا علاش ما خرجتوش راك حاب تزيد بيرفكسيونيه نو جو لي ليسي بور حنا نديرو شي لي زيكونومي هذا وي نخمو العقوبه نخمو العقوبه ماشي اون سو مومون دون لا ميوزيك يا ان بروبليم l'album ne marche pas c'est les singles ça veut dire dans mon album Le Son du Bled 3 اللي خرج في août 2013 il y a beaucoup de gens ما يعرفوش لا سويت دي تيت باسكو سمع غير الاولى ولا الدوزيام يحبس دونك حنا حاجات ملاحه هكا ونبغي بيان لي غاردي بور فير 6 ولا 7 بروميير تيتر اللي يسمعوا الناس كاع فوالا ما عندناش لا كولتور سينجل اوسي اون بو با ني لا كولتور ني المارشي دو سينجل حنا عندنا حنا باك يكون سي ديفيرون ياك جبد 150 180 اغنيه ام بي 3 ام بي 3 شو فيكم 5000 ام بي 3 با وي مالوغوزمون سي سا لا رياليتي ميم لو تيليشارجمون نيمري بيان باغ اكزومبل افوار كيما الكور بلاتفورم خلص يا خويا 1000 راك على اغنيه معليش خلص بلاتفورم تيليشارجمون 2020 دينار mais par carte bancaire ou là, au moins l'artiste ou là les droits ils reviennent. Parce que donc il y a des sites vraiment, moi je suis c'est désolant, c'est troll, il le fait gratuitement, qu'on a moins de sponsors ou là. C'est un site pirate, il est hébergé aux États-Unis, chez un autre pirate, je connais où internet. Et tu as des titres, l'album est même pas Lyon, tu le trouves en téléchargement libre. Bon, les mecs d'Ajbaïn, mais ça quand même, ça tue l'artiste. Ça tue l'artiste. Les disqueurs, ils vendent plus, c'est difficile. Et les artistes ne peuvent plus produire parce qu'il n'y a pas d'argent qui rentre pour qu'ils puissent produire et c'est un cercle vicieux en fin de compte. Voilà, mais الناس ما تفهمش الناس تقول لك بالك s'en fout درت كلي تيليشارجيت mais ça tue tout un marché المارشي هذا إلا مات سي بون ما عندناش ثقافة عندنا والو قعدنا غير قفة فارغة هذه هي ميم القفا وتنحنا في ساشي في ساشي فارغ وراه يطرطق ساشي سي بيان ما كان والو دوكا طبعا الخبز يقطعوا الساشي دوكا ان توكا ميرسي دافوار ايتي نوز انفيتي نعاودو نذكروا بلي كان معنا وليد عمران نائب رئيس الجمعيه الوطنيه روتاري كلوب الجيري ميرسي بوكو اون رابيل لي بورتز اوفيرت في سيدي فرج samedi 28 de 10h à 18h من 10 تاع الصباح ل 6 تاع العشيه ومن بعد في لوراسي à 17h une conférence. À 5 à la Chia, conférence autour de Omar Assel. Il y aura des stands pour une expo vente. Oui, des artistes, voilà, en plus de ceux que le Rotary a aidé. Et puis كان معنا ثاني دي جي سهيل ما كيسمعوك الناس كي تقول اسمع كذا ماش ماكش في الدار صح اون سي جامي دي جي سهيل بروشين البوم موا دمي ان شاء الله باذن الله كنا محيين ميرسي بوكو بور لي دوز اكسكلو اللي جبتهم لنا اليوم اصلا كاع راكم تعيطوا لي ضربه واحده انا ضربه واحده سا با لو سون دو بلاد سا سخا با لو سون دو بلاد سي نو تيتر مي يخلع سا فايت كوا عيطينا زدنا اكس كم لا تروازيام ابسولوت راي
Je suis impatient. Je peux te demander une faveur? Bien sûr. نكملوا le générique la chanson تاع سليم شاوي هذا le mix تاعك. Bien sûr. On finit avec le générique تاعنا. باب لي شاوي كيما والله والو ماشي شاوي مي نحب كاع الفيزيون عجبتك. Non la fusion elle est super. La fusion والخدمة تاعك moi j'aime bien. Et en général le Amazigh en général que ce soit Kabyle ou la Chaoui ou la Mzabi عندهم déjà des belles mélodies. لا فريق نعاودوا نوليو لا فريق. Merci encore d'avoir accepté notre invitation يعطيكم الصحة ما تنساوش نهار السبت روتاري les journées portes ouvertes. ديديكاس عندي ديديكاس très قابلك 28 samedi c'est des phrases personnalisées. C'est des phrases جاست من 10 تاع الصباح 6 تاع العشية sinon لوغاسي عمر راسم conférence à 5h de l'après-midi باش تعرفوا شنو هما الغوطاري كيفاش ديروا باش تحبوا تلحقوا بالغوطاري واش يديروا الغوطاري اي بالك تشريو كاش حاجه تاع لي زارتيست اللي راهم اكسبوزيو تما كاين اكسبو فونت فوالا دي جي سهيل موا دو مي ما تنساوهش ها avec Absolute Rai ça sera pour bientôt et puis dédicace تاعك ديديكاس سبيسيال واحد صاحبي وحبيبي صافي رياضيات مهدي مناسبه مانيش نمانع الزواج خطوبه تاعو صافي كان جو نسيتو راسي جا باسي نقول له مبروك عليك وربي يهنيك بصحه ولا انا ربي يهنيك تهلاو في روحكم بقاو على خير بون ويكاند عاودوا تلاقاو نهار الحد الا حب ربي مستوى 7:30 تشاو تشاو دونك لا ريجي نكملوا بجينيريك تاع لا ميوزيك شاويه تاع دي جي سهيل ليكسكلوزيفيتي فوالا تعجبني سيدي علي تعجبني الله يكثر من تالك في الدنيا